21 май раиси маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии тоҷикистон, раиси шаҳри Душанбе, президенти Федератсияи футболи Тоҷикистон муҳтарам Рустами Эмомалӣ дар маросими ифтитоҳи намоишгоҳи рақамӣ таҳти унвони «Риштаҳои анъанаҳо ҷашни мероси фарҳангии Тоҷикистон» ки дар намоишгоҳи маъруфи Attic House-и шаҳри Ню-Йорк баргузор гардид, иштирок ва суханронӣ намуданд. намоишгоҳи мазкур дар шакли лоиҳаи интерактивӣ ҷиҳати муаррифии мероси фарҳангии миллати тоҷик омода карда шудааст. дар даромадгоҳи намоишгоҳи Attic House зери оҳанги ҷаззобу дилнишини сози миллии чанг, маҳсули дасти ҳунармандони моҳиру хушзавқи тоҷик, сару либоси миллӣ аз ҷумла гулдузии чакан, ҳунари кандакорӣ дар чӯб, нонҳои хуштам, асбобҳои қадимаи рӯзгор, расму мусаввараҳо ва дигар маҳсулоти ватанӣ ба маърази тамошо гузошта шуд. ضمن افتتاح رسمی نمایشگاه ملی، نخست رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی در نزد حاضرین با نطق پرمحتوا برآمد کردند. محترم رستم امامعلی ابراز داشتند که تاجیکستان همچون سرزمین باستانی در طول هزار ساله ها همچون مرکز مکالمه تمدن ها، زادگاه شاعران نابغه و مکان گسترش عنعنه های جاویدانه به اهل بشر خدمت های زیادی کرده است. با قناعتمندی ذکر کرده شد که تاجیکستان مکان یک قطار یادگاری های میراث عمومی جهانی یونسکو از جمله شهرک باستانی سرزم، باغ ملی تاجیکان در پامیر، ممنوعگاه بیشه پلنگان و دالان زرافشان قراقم می باشد. در نتیجه تطبیق سیاست فرهنگ پرورانه دولت و حکومت مملکت، سالهای آخر یک قطار عنعنه های ارزشمند ملت ما از قبیل هنر گلدوزی چکن، موسیقی فلک، سازی رباب، عنعنه‌های بافتن اطلس و ادرس، جشن‌های سده و مهرگان از جانب یونسکو همچون میراث غیرمادی بشریت اعتراف گردیدند. مردم تاجیک با دیگر یادگاری و سنت‌های ملی خویش به مانند موضع‌های تاریخی تخت سنگین و هولبوک، آشی پلو و جشن بین المللی نوروز افتخار می‌نمایند. همچنین در مراسم افتتاح مدیر برنامه رشد سازمان ملل متحد اچیم ستینر سخنرانی نمود. پس از انجام قسم افتتاحی نمایشگاه، رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی از نمایشگاه رقمی دیدن کردند. در مجموع نمایشگاه مذکور بازگوی تاریخ و تمدن باستانی، فرهنگ پرغناوت، احیای هنرهای قدیمه مردمی، عنعنه و ارزش‌های والای معنوی ملت تاجیک و شهادت از هنرمندی و بنیادکاری، میهندوستی و سازندگی و تمدن آفر بودن ملت تاجیک گردید. مورد به ذکر خاص است که در همایش مذکور نمایندگان بیش از 50 کشور دنیا اشتراک نمودند. اشتراکداران همایش فرهنگی از شناسایی و تماشای نمایشگاه هنرهای مردمی تاجیکستان تأثیرات نیک و گوارا برداشتند.